زینت القراء جناب قاری اللہ ݙتہ چشتی سعیدی صاحب خوبصورت انداز وچ تلاوت کلام پاک فرمیندے پئے ہن۔ اللہ تعالیٰ حضرت دے عمر وچ، صحت وچ، لحن وچ، ایمان دی سلامتی وچ مزید برکت عطا فرمائے۔ میں او ڳالھ میکوں یاد آئی ہے قاری صاحب دی تلاوت دے دوران، بابا سئیں دا وصال تھیا نا، پہلا سال رجب شریف دی 2 کوں آپ دا وصال تھیا، تے شعبان دے وچ جݙݨ امتحان تھئے نا، تے قاری صاحب کوں اساں عرض کیتا آپ تشریف گھن آئے۔ جیویں ہی بابا سئیں دے مزار شریف دے اندر داخل تھئے نا، اساں ݙوہیں بھرا کٹھے ہاسے قاری صاحب۔ تاں قاری صاحب دے اکھاں وچوں آنسو جاری۔ تقریباً وصال صاحب فرمایا ݙیڈھ مہینہ تھیا۔ اکھاں توں آنسو جاری تھی ڳئے۔ جتنی دیر آپ اتھاں کھڑے روندے ریہے۔ تے جیلے آپ دعا منگ تے واپس ڳئے نا، تاں قاری صاحب کوں یاد ہوسی، فرمائے نے جیویں میں مزار شریف دے احاطے وچ قدم رکھے وی نا، آپ مزار توں ٻاہر آ تے میکوں ملے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ تے ہیں واسطے میݙے اکھاں توں آنسو جاری تھئے۔ سارے بزرگ الحمدللہ جینے لکھ دے ہوندن، وصال توں بعد 1.25 لکھ دے۔ اور علماء حضرات دا جم غفیر ہے۔ اور انہاں کولوں تساں پچھ سڳدے وے، تساں حضرات ڄاݨدے وے، علماء دا اے متفقہ فیصلہ ہے کہ جیڑھے حضرات دنیا وچ فیض ݙیندن، وصال توں بعد انہاں دا فیض مکدا نی، ودھ ویندے۔ جیڑھے دنیا وچ نفع ݙیندن، وصال توں بعد انہاں دا نفع، انہاں دا فیض ودھ ویندے۔ بالخصوص عرس آلی ݙیہاڑ تاں فیض دی انتہا۔ تے جیندے جیندا کوئی فائدہ نہ ہوندا، او مرݨ توں بعد قبر وچ کیا فائدہ ہے؟ اور صحیح حدیث پاک علماء دی موجودگی وچ عرض پیا کرینداں، آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا، اولاد دے عمل پیو ماء دے کول پیش کیتے ویندن، اگر ہوون نا نیکیاں، پیو ماء خوش تھی تے پیو ماء دعا ݙیندن، اگر ہوون برائیاں تاں ول پیو ماء دعا منگدن۔ او دعا کیا ہوندی ہے؟ اللہ ایکوں اوں وقت تک موت نہ ݙیویں جب تک سدھے رستے تے۔ وصال توں بعد وی دعا دا سلسلہ مکدا نی، او جاری۔ دعا فرمائی رکھدن کہ اوں وقت تک اللہ ایکوں موت نہ ݙیویں جب تک کہ سدھے رستے تے۔ رمضان شریف وچ میکوں اکثر اے ڳالھ یاد آندی ہے، جݙݨ تراویح وچ قرآن پاک سݨاؤ تاں اے ڳالھ یاد آندی ہے کہ ہزاراں دے حساب نال قبلہ بابا سئیں دے شاگرد ایں وقت تراویح وچ قرآن سݨدے۔ اور جتھاں وی قرآن پڑھیندا پئے اور بابا سئیں دے تلامذہ شاگرد سݨیندے ہوسن نا، بابا سئیں دی قبر ضرور ٹھردی۔ دعا کرو اللہ کریم اے سلسلہ تا قیامت جاری و ساری۔ حضرت علامہ مولانا قاری محمد شاکر سعیدی صاحب، ماشاءاللہ بڑی شفقت فرمیندن، آپ وی تشریف گھن آئن۔ میں حضرت دا شکریہ ادا کرینداں۔ اللہ تعالیٰ آپ کوں صحت عافیت والی تادیر زندگی عطا فرمائے۔ اور حضرت علامہ حافظ محمد عاشق قادری صاحب دے چھوٹے بھائی ہن، ایں وقت مرکزی جامع مسجد بستی مٹھو دے خطیب ہن۔ اللہ تعالیٰ انہاں دے لحن وچ مزید، آواز وچ، صحت وچ برکتاں نصیب فرمائے۔ اور میرے بہترین ساتھی، میکوں یاد کھڑے جو پہلی پہلی وار جب میں استاد صاحب کول رلاں آلی پڑھݨ ڳیا ہم تاں اے نا ہک کمرے دے ٻاہروں ٹیک لئی ٻیٹھے ہوئے پڳ ٻدھ تے۔ او قاضی صاحب نی، قاضی صاحب، تے او آ کے میرے کولوں آکھے، آویں تیکوں استاد نذیر احمد صاحب سݙیندے پئے۔ میں آکھیا، میں ہݨے ہݨے آندا پیاں، استاد وی سݙݨ پئے۔ تو پہلی پہلی جی وار قاری صاحب میری شفقت کیتی، الحمدللہ۔ تو استاد صاحب دی خدمت 3 سال ریہم، انہاں بڑی محبت فرمائی۔ دل ساتھی، کئی ساتھی جیڑھے سوجے ہوندے، تیرے پٹیاں پڑے۔ پٹیاں سمجھدے وے؟ او اتھوں جو بھنا تے وئی جا ونڄ کھڑا، انہاں آکھیا، وے اتھ مزے ہن، اتھاں دال ملدی ہے، اتھاں تاں ٻکرے ہوندے۔ تے تساں اتھاں اجائی ودے تھیا، اݙہیں آ ترقی کر کے، ہوندن پٹیاں والے۔ ساݙے او لالا سئیں ہن، لالا حافظ عبدالرزاق صاحب آہدے ہن، انہاں دے ݙو قسماں ہوندن، ہک ہوندن طالب تے ٻئے ہوندن کالب۔ جیڑھے کالب ہوندن، او پٹیاں پڑھیندن۔ تے جیڑھے ہوندن نا طالب، او تاں اے آہدن، جتھوں میکوں فیض ملے، ایکوں چھوڑی نہ۔ اتھوں فیض گھنی۔ الحمدللہ، تساں حضرات دی دعاواں دے نال قبلہ بابا سئیں دا وصال تھیا، وقت کوں یاد ہوسی، تعداد ہوندی ہے 270، 80، اور کئی ویلے زیادہ تھی ویا، 300 تک پہنچ ویندی ہے۔ اور الحمدللہ 6 سال دے عرصے وچ اوں سلسلے وچ کمی نہیں تھئی، ایں وقت 600 دی تعداد ہے۔ تساں دعا فرماؤ، اللہ کرے اڳلے 6 سالاں وچ 1200 دی تعداد ہو۔ آمین۔ ڈھلی آہدے میں دماغ شروع تھی۔ اللہ کرے اے سلسلہ تا قیامت جاری و ساری فرمائے۔ اللہ کریم ساݙیاں نسلاں کوں وی اللہ کریم دین دا خادم بݨاوے۔ حضرت علامہ قاری نذیر احمد صاحب آپ تشریف گھن آئے، میں حضرت دا وی شکریہ ادا کریندا، اللہ تعالیٰ آپ کوں جزائے خیر عطا فرمائے۔ اور آپ دے نال صاحبزادہ صاحب قبلہ حضرت علامہ صاحبزادہ عطاء المصطفیٰ صاحب آپ تشریف گھن آئے، حضرت دا وی میں شکریہ ادا کریندا۔ جتنے ہی مہمان تشریف فرما ہیوے، اللہ کریم سب کوں جزائے خیر عطا فرماوے۔ میں تمام دا شکریہ ادا کریندا۔ دعا فرمیسو، اللہ ایں تہاݙی دینی درسگاہ کوں تا قیامت آباد و شاد فرماوے۔ سارے مل تے چا پڑھو، فضل رب العلا۔ میکوں آکھیا نے استاد صاحب نا چوک روڑیا آندے۔ میں آکھیا چلو ݙو شعر پڑھاں، استاد آوے۔ تساں چپ کیتی تاں ول حالی میں آپ کھڑا رہساں۔ فضل رب العلا اور کیا، مل گئے مصطفیٰ اور کیا، مل گئے مصطفیٰ۔ منزلیں ساری آساں ہو جائیں گی، منزلیں ساری آساں ہو جائیں گی، منزلیں ساری آساں ہو جائیں گی۔ یا نبی آپ کا آسرا، یا نبی آپ کا آسرا چاہیے، یا نبی آپ کا آسرا چاہیے۔ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ اے ساݙے اڳوں نویں وستی آندی ہے۔ نویں وستی پل دے نال ہک مسجد بݨی کھڑی ہے۔ او مسجد جنہاں چنڳی بݨائے نے تاں اوندے وچ امام ہک ٻئے مسلک دا کھڑ ڳیا۔ بابا جی کوں بڑی تکلیف ہووے بھئی اے مسجد تے رہݨ والے سارے سنی ہن، امام ݙوجھا کیوں کھڑے؟ خیر، انہاں سارے کوں سمجھایا، انہاں ہمت کیتی۔ حافظ گل بہار صاحب ہے ٻیٹھے ہن وی۔ انہاں دا پتر وی اللہ نے ہکو ݙتے تے ہے وی اللہ ݙتا۔ دعا کرو اللہ اوکوں کامیابی نصیب فرماوے۔ او حافظ صاحب اتھاں نماز پڑھیندے ہن تے بابا سئیں جو ڳئے نا، تے او پمفلٹ لڳے ہوئے ہن سپاہی صاحب والیاں دے، او مختلف جیویں او لکھدے تھے، صرف یا اللہ مدد تے باقی صرف سب شرک و بدعت، تے ایویں مختلف قسم دے پمفلٹ لڳے ہوئے ہن۔ تے بابا سئیں آکھیا حافظ صاحب کوں، حافظ صاحب اے کیا کیتی کھڑے وے؟ نماز تساں پڑھیندے وے تے پمفلٹ انہاں دے لئی کھڑے وے۔ انہاں کوں لہوائے نے، حافظ صاحب میرے سامݨے انہاں کوں لہاؤ تے انہاں کوں ہک پاسے رکھو۔ خیال کیتا کرو، اتھاں ایہو جہے پمفلٹ نہ لاوݨ ݙتے۔ اوں ویلے تاں لہہ ڳئے۔ بابا سئیں دا وصال تھی ڳیا تے ول او کوئی جو اندر وڑیا، اوں ٻیا لا ݙتا۔ حافظ صاحب اتھے ہی ٻیٹھن۔ ہک تاں میں سݨی سݨائی ڳالھ نہیں کریندا، ٻیا ایویں جب تک میکوں کوئی پوری تسلی نہ ہووے، سݨیندا ہی نہیں میں۔ تے حافظ صاحب ٻیٹھن، آہدن ہک رات میں ستا پیا ہم تے بابا سئیں آ ڳئے۔ اور میں نے، حافظ صاحب ایہو خیال کرن، پمفلٹ ول لڳے۔ میکوں پتہ ہی کوئی نہ ہئی، ذہن وچ ہی کوئی نہ ہئی۔ میں کہیا سئیں میکوں پتہ کوئی نہیں، میں ݙیکھیں لڳے کھڑے۔ سویرے حافظ صاحب ٻیٹھے ہئی تے حافظ گل بہار صاحب پچھو، کہ آہدن سویرے جو میں ڳیا واقعی لڳے کھڑے۔ میں ول او لہا تے ہک پاسے رکھیا۔ ذرا غور فرماؤ، اے تاں نبی سئیں دے بارے آڑ ونڄے۔ حضور کوں پتہ کوئی نہیں۔ اے تاں امت دے ولی دا اے مقام ہے۔ جیڑھا ساری زندگی قرآن پڑھاوے، او ولی وی۔ جیں یاری قرآن نال لائی۔ اور بس انہاں دے ہکو منشور آ بابا سئیں دا۔ انہاں کوں کوئی، میں اکثر سݨیندا رہندا، میرا نکا ودے طاہر محمود اٹھ سپارے کوں بابا سئیں پڑھایا۔ او جب تک آپ ہن نہ، اوں ویلے تاں ساکوں پتہ ہی کوئی نہ ٻال کیویں پلی۔ ݙو ٻال ڄمائے سے پچھے، تے ہݨ ساکوں پتہ لڳا۔ تو ٻال ایویں پلی۔ او پہلے ٻال تے بابا سئیں پال ڳئے، پتہ ہی کوئی نہ ہے۔ او طاہر محمود تریجھی پڑھدا تے اوکوں پوزیشن ملی۔ ہݨ نویں پڑھدے، دعا کرو اللہ اوکوں بہترین جانشین بݨاوے۔ قرآن پاک حفظ کر کے، قرات پڑھ کے، ہݨ عام اول دا ایں سال داخلہ بھیجا ہویا ہے۔ اوہ نویں وی پڑھدے، بابا سئیں پیارا وی آ، دعا کرو اللہ اوکوں نیک بݨاوے۔ او ٹرافی ملی، پہلی پوزیشن گھدوس۔ بابا سئیں دے وصال توں کوئی 20 ݙینہہ پہلے دی ڳالھ ہے۔ اوکوں پوزیشن نہ آہدا، سݙیندا پولیشن۔ تے او ٹرافی چائی ودا ہووے تے بابا سئیں کوں ݙکھاوے کھڑا، سارے کمرے دے ٻاہروں بابا سئیں آندے پیا۔ ݙکھاوے پیا کہ سئیں بابا سئیں میکوں پولیشن ملی۔ اے ٹرافی دی بابا سئیں ݙٹھو نے نا۔ ہک پاسے منہ کر تے آہدن، بابا میکوں اے دنیا والیاں پولیشناں نہیں چاہیدیاں، میکوں دین دی پوزیشن۔ واہ، کیا بات۔ میکوں ایں پوزیشن دی ضرورت کوئی نہیں، میکوں دین دی پوزیشن۔ میکوں فرماوے نا، آخری عمر وچ میکوں مولوی صاحب سݙے۔ اور انہاں ساتھیاں کوں سارے کوں روک ݙتا نے، فرمایا کہ کاکا سئیں نہ سݙیا کرو، اے کاکا بݨے۔ ایکوں مولوی صاحب سݙیا کرو، اے استاد مولوی صاحب سݙیا کرو، ایکوں کاکا سئیں نہ سݙیا کرو۔ ہݨ قدرتی ڳالھ ہے، ہݨ چھوٹے چھوٹے کاکا سئیں سݙݨ شرم آندی ہے۔ میں کہیا تہاݙے پیو کنوں میں وݙا ہوساں، تے تساں میکوں کاکا سئیں سݙیندے۔ او ہݨ تاں الحمدللہ جنہاں کوں پڑھائے سے، انہاں دے پتراں کوں پڑھیندے۔ انہاں کوں میں پوترا سݙینداں، ہݨ تاں ݙاڈھا بݨ ڳیا۔ بس الحمدللہ، اللہ تعالیٰ مزید توفیق ݙیوے، اے سلسلہ جاری رہے۔ تو میکوں فرمیندے نے، مولوی صاحب، اگر تیں اپݨے پتراں کوں دین نہ پڑھایا تو میں تیکوں مریساں۔ توں دنیا والے پاسے زیادہ ترجیح ݙیندے، سکول والے پاسے ایݙے زیادہ ترجیح، اور تقریر والے پاسے اکثر آہدے ہیں، یعنی تقریر والے پاسے دل نہ لاویں، پڑھݨ پڑھاوݨ دا شعبہ۔ اور سارے بھراواں کوں ایہا نصیحت کر۔ جیڑھے میں باغ لائی ویندے نا دین دے پودے، تساں بس ٻیا کجھ نہ کرائے، اتھے چپ کر تے پڑھائے ٻیٹھے، اللہ تہاکوں رزق دی فراوانی۔ الحمدللہ، اے انہاں دے دین نال محبت ہے نا۔ چھی دے چھی بھائی ہیں تے سارے قرآن دے حافظ تے قاری، قرات خود بابا سئیں پڑھے۔ اور انہاں دی محنت، دعا کرو اللہ سب کوں دیندار بݨاوے، دین دی محبت عطا فرماوے۔ ہک شعر ٻیا پڑھوں تے الحمدللہ استاد صاحب انشاءاللہ تشریف گھن آسن، زیارت کروں انہاں دی۔ میں اکثر پڑھدا رہنا، میرے وسیب دے حضرات تشریف فرما ہن، تے او دعائیہ وی ہے تے او جملے، اللہ کرے جیڑھے ویلے مروں خاتمہ ایمان تے تھیوے، سامݨے حضور دی صورت ہووے۔ پیر صاحب دا کلام، نزاں میں ان کے تصور سے مقدر چمکا۔ نزاں میں ان کے تصور سے مقدر چمکا، قبر میں اب تو اجالے ہی اجالے ہوں گے، قبر میں اب تو اجالے ہی اجالے ہوں گے۔ مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے، نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے، مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے۔ اللہ کرے جیویں اڄ کٹھے ٻیٹھے ہیں نا، قیامت والے ݙیہاڑے حضور دے جھنڈے تلے کٹھے ہوں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، حیدری، شانِ مصطفیٰ، آستانہ عالیہ کوٹلی جھنڈیر، آستانہ عالیہ عباسی شریف۔ پیر صاحب دا کلام، حشر میں ان کی شفاعت کے حوالے ہوں گے، حشر میں ان کی شفاعت کے حوالے ہوں گے، ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہوں گے، ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہوں گے، مصطفیٰ والوں کے انداز۔ نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے، مصطفیٰ والوں کے انداز۔ ماشاءاللہ، مہمان قرا حضرات تشریف گھن آئن، سوہݨے طریقے نال انہاں دا نعرۂ تکبیر۔ ایویں نعرہ مریسو۔ ݙیکھو تاں سہی، مصر توں تے تنزانیہ توں تشریف گھن آئے۔ تے تہاݙا ایہو نعرہ تاں تساں سݨ کے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، جامعہ انوار قادریہ بستی کوٹلی جھنڈیر۔ جنہاں دا تلاوت کلام پاک سݨ تے دل خوش تھیا ہووے، ذرا محبت نال مٹھی آواز وچ سبحان اللہ سݨے۔ اللہ حضرت قاری صاحب دی عمر وچ، صحت وچ، لحن وچ مزید برکات عطا فرماوے۔ ٹائم زیادہ تھی چکے، دستار بندی قبلہ استاد صاحب دامت برکاتہم العالیہ توں اجازت گھدی ہے کہ نماز توں بعد انشاءاللہ استاد صاحب صدارتی خطبہ وی ارشاد فرمیسن، اوں بعد انشاءاللہ دستار ہوسی اور فوراً بعد اے مصر دی آواز سݨی وے، بڑا پیارا رنگ ہے۔ تے ایں توں زیادہ وقت، تہاکوں اے پتہ ہووݨا چاہیدا، کالیاں کوں وقت ہوندے، قدرتی رنگ ہوندے۔ تے او ایں توں وی، ہر پھل دی نویں خوشبو ہوندی ہے۔ تے او ایں توں وی زیادہ سوہݨا پڑھدے۔ انشاءاللہ سݨسو تے حضرت قاری رضا ایوب صاحب کوں بھل ویسو۔ تساں ونڄݨا نہیں، نہ تاں افسوس کریسو ودے او آدم صاحب کوں نہ سݨیا۔ نہ ہی ݙیکھو۔ تے خیال کریسو، ضرور اے تلاوت سݨنی ہے۔ ساݙے قریبی عزیز ہن پیر میاں نور محمد صاحب، انہاں دا جوان سال بیٹا فوت تھی ڳئے، دعا کرو اللہ کریم اوندے درجات بلند فرماوے۔ او جنازہ وی ہے تے ایں دوران نماز وی پڑھݨی ہے۔ تے تمام حضرات دعا فرمیسو، اللہ پسماندگان کوں صبر جمیل عطا فرماوے۔ اللہ کریم ساݙے پورے خانوادے دی خیر فرماوے۔ ہݨ اذان تھیندی، اذان توں بعد نماز، نماز توں فوراً بعد بغیر وقت کوں ضائع کیتے جلدی جلدی جلسہ گاہ وچ تشریف گھن آسو، تاکہ مہماناں دی تلاوتاں تے خطابات اور انہاں دے سوہݨے سوہݨے نعتاں سوہݨے انداز نال سݨ سڳوں۔ تمام حضرات کوں اللہ کریم۔ احباب ذی وقار، بحمد اللہ، قبلہ بابا سئیں نور اللہ مرقدہ، آپ دے عرس مبارک دی پہلی نشست تقریباً اختتام کوں پہنچݨ والی ہے۔ اور اساں پہلی نشست وچ خطاب رکھیا استاذ العلماء فخر المدرسین حضرت علامہ مولانا قبلہ استاذیم مولانا نور بخش سعیدی صاحب دامت برکاتہم العالیہ، آپ پہنچݨ والے ہیں انشاءاللہ۔ انہاں دا خطاب ذیشان سݨدے ہیں۔ اور ہیں نشست وچ وی حضرت علامہ مولانا مفتی مظہر مختار درانی صاحب دا خطاب ذیشان وی ہے پہلی نشست وچ۔ او تاخیر ایں واسطے تھیندی پئی ہے جو آپ کوٹ مٹھن شریف دے سجادہ نشین ہن، انہاں دا وصال تھی ڳئے۔ سویرے سویرے انہاں معذرت کیتی ہے کہ میرے شیخ دا وصال تھی ڳئے، میں اوں وجہ توں نہیں پہنچ سڳدا۔ لہذا درانی صاحب دا خطاب ہیں وقت تھیوݨا ہا، ایں نشست وچ پیر صاحب دے وصال دی وجہ توں آپ نہیں پہنچ سڳے۔ اور انشاءاللہ بعد نماز ظہر جتنے وی مہماناں دا آمد دا سلسلہ ہے، او مہمان سارے پہنچ چکے ہن۔ مصر توں حضرت قاری محمد وجیہ دیوان صاحب، او تاں کل توں ملتان شریف تشریف گھن آ چکے ہن۔ اور اڄ سویرے حضرت استاذ القراء، زینت القراء قاری فردان آدم صاحب تنزانیہ توں، او وی الحمدللہ سویر توں تشریف فرما ہن۔ بعد نماز ظہر انہاں دی تلاوتاں تھیوݨیاں۔ اور ساݙے مہمان نعت خواں ثنا خوان مصطفیٰ جناب محمد گوہر سروری صاحب، جیڑھے جو کراچی توں تشریف گھن آوݨا ہئی، او وی سویرے الحمدللہ بذریعہ فلائی اوور، یعنی ہوائی جہاز دے ذریعے آپ ملتان پہنچ چکے ہن۔ انشاءاللہ 2 وڄے اتھاں سارے مہمان آ ویسن، اساں نماز پڑھسوں۔ ہیں دوران ہی انشاءاللہ سارے مہمان پہنچ آسن۔ اور آخری آخری خطاب جیڑھا تھیوݨے حضرت علامہ مولانا ڈاکٹر مفتی انعام اللہ اشرفی صاحب، الحمدللہ، او وی تشریف گھن آئے۔ آخر دے اندر انہاں دا خطاب سݨسوں۔ اڄ بڑی خوشی پئی تھیندی ہے میکوں، تساں حضرات دی زیارت کر تے، ماشاءاللہ، بڑی محبت نال تساں تشریف گھن آئے وے۔ اور میرے قبلہ بابا سئیں نور اللہ مرقدہ، آپ دے تلامذہ، آپ دے شاگرد دور دراز توں جیڑھے ملک دے کونے کونے وچ دین دی خدمت سر انجام ݙیندے پن، الحمدللہ، میں انہاں دے چہرے ݙیکھ تے، انہاں دی زیارت کر تے بڑا محظوظ پیا تھیوے دل۔ اللہ سب دی خیر فرماوے، سب کوں زیادہ کولوں زیادہ دین متین دی خدمت دی توفیق عطا فرماوے۔ اڄ قبلہ بابا سئیں نور اللہ مرقدہ، آپ دی روح مبارک ضرور خوش ہوسی کہ قبلہ بابا سئیں دے بھائی اور مخلص بھائی استاذ القراء، زینت القراء، حضرت قاری اللہ ݙتہ چشتی سعیدی صاحب، آپ تشریف گھن آئے اور آپ دی تشریف آوری، اساں وی حضرت دا شکریہ ادا کرنے ہیں تے قبلہ بابا سئیں دی روح مبارک وی ضرور خوش ہوسی کہ انہاں دے بھائی اور مخلص بھائی، جنہاں الحمدللہ زندگی وچ ایسی دوستی ہک ٻئے نال نبھائی نے جو ہک مثالی دوستی۔ اور انہاں دی اللہ تعالیٰ زندگی دراز فرماوے کہ آپ جیویں قبلہ بابا سئیں دی زندگی مبارکہ وچ آپ ساݙی سرپرستی کریندے ہن، ہݨ وی الحمدللہ شفقت فرمیندے ہن، ساݙی سرپرستی۔ سرپرستی فرمیندن، اللہ تادیر آپ کوں زندہ و سلامت رکھے۔ اور بابا سئیں، او مبارک اڄ وی خوش ہوسی جو ساݙے رشتہ داراں وچوں، ساݙے عزیزاں وچوں میرے چاچا پیر قاری مرید حسین صاحب جھنڈیر، انہاں نال وی بابا سئیں دا بڑا پیار ہے۔ او وی الحمدللہ تشریف گھن آئن، چلے مسجد اچ ڳن، میں تاں سٹیج اچ تے آ ٻہون، چلو ویلا رلے ݙیسوں۔ اور الحمدللہ میرے قبلہ بابا سئیں دے دیرینہ ساتھی اور مخلص دوست حضرت علامہ حافظ محمد عاشق قادری صاحب، خطیب اعظم دربار حضرت پھول شاہی رحمۃ اللہ علیہ، آپ قبلہ بابا سئیں دے پراݨے اور مخلص دوستاں وچوں ہن اور تکلیف دے باوجود وی آپ تشریف گھن آئن، میں حضرت دا شکریہ ادا کرینداں۔ اور بابا سئیں اڄ ای وی آپ دی روح مبارک خوش ہوسی۔ تساں سٹیج تے ݙیہدے ٻیٹھے وے نا، جیڑھا منظر بابا سئیں دے ہوندے ہوندا ہا نا سٹیج تے، اڄ اوہو منظر نظر آندا پئے۔ بابا سئیں دے خلیفہ اول قاری غلام اکبر چشتی صاحب، اللہ انہاں کوں صحت عافیت والی زندگی ݙیوے۔ اڄ سٹیج دی زینت بݨے ٻیٹھن۔ ہک کمی ہے جو بابا سئیں نال تشریف فرما ہوندے ہن۔ اڄ آپ موجود کوئی نہیں۔ قاری محمد فیاض صاحب، ماشاءاللہ، آپ ہݨ بزرگ بݨ ڳئے۔ اوں ویلے وی بابا سئیں دے قریب ٻیٹھے ہوندے ہن۔ جیڑھے ساتھی بابا سئیں دی موجودگی وچ سٹیج دی زینت بݨدے ہن، الحمدللہ، اڄ او سارے سٹیج دے اتے موجود ہن۔ قبلہ بابا سئیں دے روحانی انوار و برکات انشاءاللہ اساں سارے کوں نصیب تھیسن۔ ہݨ جیویں ہی استاد صاحب پہنچدن نا، انہاں دا انشاءاللہ خطاب، اوں دے بعد دستار بندی تھیوݨی ہے۔ الحمدللہ جامعہ انوار قادریہ بستی کوٹلی جھنڈیر دے او طلباء جنہاں ایں سال قرآن پاک حفظ مکمل کیتے، انہاں دی تعداد ہے 27، انہاں دی دستار بندی تھیوݨی ہے انشاءاللہ نماز ظہر توں پہلے پہلے۔ تے جیڑھے ساتھی جنہاں دی دستار تھیوݨی ہے، او سٹیج دے قریب قریب آ ویسن تاکہ اساکوں ولوں ویلے ڳولݨ ویلے دشواری نہ تھیوے۔ تے انشاءاللہ استاد صاحب دے خطاب توں فوراً بعد ہی دستار بندی تھیسی، اوں توں بعد اذان تے نماز پڑھسوں اور ݙوجھی نشست دا آغاز تھی ویسی۔ تمام حضرات جیویں محبت نال تشریف گھن آئے وے، ایویں آخر تک محبت نال تشریف رکھسو اور لنگر شریف دا اہتمام بھی ہے، او بھی ضرور کھا تے ویسو۔ اللہ کریم سب کوں جزائے خیر عطا فرماوے۔ اور تجوید و قرات دے جتنے طلباء ہن، انہاں دی دستار کوئی نہیں تھیندی پئی۔ او انشاءاللہ امتحان تھیسی، جیڑھا امتحان وچوں پاس تھیسی، اوندی دستار تھیسی۔ جو تساں حضرات ڄاݨدے وے، 25 فروری کوں تنظیم المدارس دے امتحان شروع ہن اور درس نظامی والے دی وی دستار، او وی جݙݨ مکمل کریسن اور امتحان پاس کریسن تاں انہاں دی دستار تھیسی۔ اڄ صرف حفظ والے دی دستار ہوسی، تو سٹیج دے قریب رہسو۔ میں ہݨ بغیر کہیں تاخیر دے استاد القراء، زینت القراء، جناب قاری اللہ ݙتہ چشتی سعیدی صاحب، آپ دی خدمت وچ عرض کریساں، اپݨی سوہݨی آواز دے نال ساکوں اللہ دا پیارا کلام سݨاون۔ حضرت دی تلاوت توں پہلے تمام حضرات بلند آواز نال نعرے دا جواب ݙیسو، نعرۂ تکبیر۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اے سمجھو میرا پہلا تے آخری نعرہ ہے، ول میں کوئی نہیں مرواوݨا۔ ول میں چپ کر تے ٻیٹھا رہساں۔ تے ہݨ مہربانی تھی سڳے تاں تھوڑا جیہا اچا نعرہ سݨاؤ چا، تاکہ حضرت ساکوں ذوق نال تلاوت سݨاوے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، جامعہ انوار قادریہ بستی کوٹلی جھنڈیر، فیضان حضرت قبلہ بابا سائیں، استاد القراء حضرت قاری اللہ ݙتہ چشتی سعیدی صاحب۔